الرحمن الرحیم۔ اڄ اساں دیرہ اسماعیل خان آئے سے۔ کل سرائیکی کانفرنس ہئی، اوندے وچ شریک ہاسے۔ اپݨے اڳواݨ فخر سرائیکستان سئیں محمد رمضان خان شوری دے گھر اتھاں موجود ہیسے اور ساݙے نال سئیں رضوان قلندری سئیں، سئیں صدام خان بلوچ سئیں، سئیں اشرف پٹھاݨے خان سئیں، سئیں اے کے بلوچ سئیں تے محمد خان بلوچ سئیں، سارے کٹھے سے۔ اور اساݙی نیاݨی، اساݙی سہیمہ بی بی آپ وی موجود ہن۔ اور آپ دی قیادت دے وچ اساں ہک عہد کیتے کہ اپݨے وطن واسطے، اپݨے وسیب واسطے، اپݨی سرائیکی قوم واسطے دامے درمے قدمے سخنے اڳوں تے ودھسوں اور اپݨا وطن آزاد کرویسوں، اپݨا صوبہ سرائیکستان گھنسوں، اپݨی شناخت دے اتے سٹینڈ کریسوں۔ میں سمجھداں کہ جیڑھے وی لوگ اپݨی دھرتی نال، اپݨی مٹی نال، اپݨے وسیب نال محبت کریندن، او عظیم لوگ ہوندن، او وݙے لوگ ہوندن۔ تاں سئیں محمد رمضان خان شوری سئیں دا شمار انہاں عظیم لوگاں دے وچ تھیندے، جنہاں 18ویں گریڈ دی ملازمت فقط اپݨے وسیب واسطے، اپݨی دھرتی واسطے، اپݨی مٹی واسطے چھوڑ ݙتی ہے اور فیصلہ کیتے کہ ہݨ میݙی جیڑھی باقی حیاتی ہے، میں اپݨے لوگیں واسطے، اپݨے وسیب دے لوگیں واسطے کم کریساں۔ تاں انشاءاللہ تعالیٰ انہاں دی ایں عظیم جدوجہد دے صدقے اساکوں شناخت وی ملسے، اساکوں وطن وی ملسے، اساکوں صوبہ وی ملسے۔ اور چونکہ ساݙے نال ٻہوں دھوکا کیتا ڳئے، ٻہوں فراڈ کیتا ڳئے، اساݙی عاجزی، انکساری کوں اساݙی کمزوری سمجھا ڳئے اور اساں کہیں نال تعصب نہیں کیتا، ہیں واسطے اساں ٻہوں وݙے تعصب دا شکار تھیندے پئے سے۔ تاں ہݨ ساکوں ڈھیر ساری چیزیں دی سمجھ آئی ہے، اور جنہاں کہیں ویلے کوئی مذہب دا لبادہ اڑیندن، کہیں ویلے کوئی، کہیں ویلے کوئی، تاں اساں ٻہوں اپݨا نقصان کر چکے سے، ٻہوں وطن گنوا چکے سے، اور اساں اپݨی شناخت دے وی سودے کر چکے سے۔ لیکن ہݨ اڄ دا نوجوان وی جاڳ پئے، اور ایندا سہرا تے کریڈٹ میݙے بھرا سئیں محمد رمضان شوری سئیں جیہے لوگیں دے سر تے ویندے، جیڑھے قربانیاں ݙیوݨ واسطے تیار ہن اور میدان عمل دے وچ آ ڳئن۔ تاں انشاءاللہ تعالیٰ ہݨ اڳوں الیکشن وی آوݨ والا ہے، تاں وسیب دے لوگیں کوں سنڄاݨ رکھݨی چاہیدی ہے، پہچاݨ رکھݨی چاہیدی ہے بھئی کون اپݨا کون پرایا۔ اور جب تک اساں اپݨے پرائے دی سنڄاݨ نہ کریسوں، ول جیڑھی 200 سال دی غلامی ہے، اے غلامی کئی سو سالیں تک وی طویل تھی سڳدی ہے۔ تاں انشاءاللہ تعالیٰ اساں سئیں محمد رمضان شوری سئیں دی قیادت دے وچ اپݨا جلدی وطن گھن گھنسوں۔ اڄ اساں کٹھے تھئے سے تاں اساں آکھدوں کہ تھوڑا فائدہ چاؤں۔ سئیں اشرف پٹھاݨے خان اساݙے نال موجود ہن۔ پٹھاݨے خان دا ٻہوں وݙا ناں ہے سرائیکی موسیقی دی دنیا دے وچ، خاص طور تے عارفانہ کلام اور کافی دے وچ، کافی ڳاوݨ والا اوہو جیہا بندہ حالی تک پیدا نہیں تھیا۔ تاں اساں انہاں کوں وی خراج تحسین پیش کریندے سے۔ اور خاص طور تے ساݙے تھل توں سوہݨے سوہݨے لوگ آئے ٻیٹھن، اساں ملتان توں آئے ٻیٹھے سے۔ اور ہݨ ضرورت ہے کہ اساں ہک ٻئے دے قریب تھیووں، ہک ٻئے دے رلے رلوں اور پار اروار آ ونڄ رکھوں۔ اے دیرہ ساݙا ہے اور جیڑھا سرائیکستان ملتان ہے، او سارے دیرے دے دوستیں دا ہے۔ تاں ساکوں اگر لاہور ونڄݨا پوے تاں ساکوں بخار آیا کھڑا ہوندے، لیکن اساکوں دیرہ اسماعیل خان آوݨا پوے تاں ہاں دے وچ ٹھڈ پئے ویندی ہے اور ساݙے تھکیڑے لہہ ویندن۔ تاں ساکوں فعل دی مجبوری کنوں لاہور ونڄݨا پوندے۔ ایویں دیرہ اسماعیل خان، ٹانک، ایں ساݙے وسیب دے لوکیں کوں فعل دی مجبوری کنوں پشاور ونڄݨا پوے تاں او خوشی نال نہیں ویندے، لیکن ملتان آوݨا پوے، دیرہ غازی خان آوݨا پوے، بکھر آوݨا پوے، لیہ آوݨا پوے تاں او سارے تھکیڑے لہہ ویندن۔ اے ساری مٹی دی کشش ہے۔ آہدن مقناطیس تے لوہے وانگوں سوہݨا تیݙی چھک ہے، ہک ہے، ہک ہے، ہک دی دم دم سک ہے۔ جیرھا ہک کوں ݙو کر ڄاݨے، او کافر مشرک ہے۔ دیرہ اسماعیل خان، ٹانک، ملتان، اے پورا وطن ہک ہے، ہک ہے، ہک ہے، اور اساں ہک ہیسے۔ انشاءاللہ تعالیٰ ہک رہسوں اور اپݨی شناخت وی گھنسوں، اپݨا صوبہ وی گھنسوں۔ تاں میں ہݨ درخواست کرینداں سئیں، آخر اچ اساں گفتگو تے ول خطاب سݨسوں سئیں محمد رمضان شوری سئیں دا۔ تاں میں ہݨ درخواست کرینداں اشرف پٹھاݨے خان کوں جو اساکوں ݙو جیڑھا نا ہک کافی سݨاون، ہک ثقافتی گیت۔ سئیں اشرف پٹھاݨے۔ السلام علیکم۔ سئیں پٹھاݨے خان دی ہک یاد۔ جیڑھی کافی توں تہاکوں ایوارڈ ملے، خواجہ غلام فرید سئیں دی، خواجہ غلام فرید سئیں دی کافی، میݙا عشق وی توں، میݙا دین وی توں، جناب دی خدمت پیش کرنا۔ آ ڳنڈھیاں میݙیاں کھول نہ ماہی، ہن تیݙیاں سئے سئے ڳنڈھیاں۔ اٹک چٹک ول اکھیاں اڑیاں، اے پئے ڳئیاں چہڑیاں ڳنڈھیاں۔ آ اکھیاں رو رو مقام کرن، اکھیاں رو رو مقام کرن۔ نت یار آون اے ڳنڈھیاں، یار فرید او سہاڳن ہویاں، جیڑھیاں نال ماہی دے ڳنڈھیاں۔ میݙا عشق وی توں، میݙا یار وی توں، میݙا عشق وی توں، میݙا یار وی توں، میݙا دین وی توں، ایمان وی توں، میݙا جسم وی توں، میݙا روح، میݙا یار وی توں، میݙا عشق وی توں، میݙا یار وی توں، میݙا دین وی توں، ایمان وی توں، میݙا جسم وی توں، میݙا روح وی توں، میݙا قلب وی توں، جند جان وی توں، میݙا قبلہ کعبہ، مسجد منبر، مصحف تے قرآن وی توں، میݙے فرض فریضے، حج زکوٰۃاں، صوم صلوٰۃ اذان وی توں، میݙا زہد عبادت، طاعت تقویٰ، علم وی توں، عرفان وی توں، میݙا عشق وی توں، میݙا یار وی توں، میݙا عشق وی توں، میݙا یار وی توں۔ آ میݙا بادل برکھا، کھمݨا گاجاں، بارش تے باران وی توں، میݙا ملک ملیر تے مارو تھلڑا، روہی چولستان وی توں، جے یار فرید قبول کرے، جے یار فرید قبول کرے، سرکار وی توں، سلطان وی توں، نہ تاں کہتر کمتر، احقر ادنیٰ، لا شے لا امکان وی توں، میݙا عشق وی توں، میݙا یار وی توں، میݙا عشق وی توں، میݙا یار وی توں، میݙا دین وی توں، ایمان وی توں، میݙا جسم وی توں، میݙا روح وی توں، میݙا قلب وی توں، جند جان وی توں، میݙا قبلہ کعبہ، مسجد منبر، مصحف تے قرآن وی توں، میݙے فرض فریضے، حج زکوٰۃاں، صوم صلوٰۃ اذان وی توں، میݙا زہد عبادت طاعت تقویٰ، علم وی توں، عرفان وی توں، میݙا ذکر وی توں، میݙا فکر وی توں، میݙا ذوق وی توں، وجدان وی توں، میݙا سانول مٹھڑا، شام سلوݨا، من موہن جانان وی توں، میݙا مرشد ہادی، پیر طریقت، شیخ حقائق دان وی توں، میݙی آس امید تے کھٹیا وٹیا، تکیا ماݨ تراݨ وی توں، میݙا دھرم وی توں، میݙا بھرم وی توں، میݙا شرم وی توں، میݙا شان وی توں، میݙا ݙکھ سکھ رووݨ کھلݨ وی توں، میݙا درد وی توں، دربان وی توں، میݙے خوشیاں دا اسباب وی توں، میݙے سولیں دا سامان وی توں، میݙا حسن تے بھاڳ سہاڳ وی توں، میݙا بخت تے نام نشان وی توں، میݙا عشق وی توں، میݙا یار وی توں، میݙا عشق وی توں، میݙا یار وی توں۔ واہ جی واہ، واہ جی واہ۔ خواجہ غلام فرید سئیں دی مشہور کافی سݨیندے پئے ہن، اور اے حمدیہ کافی ہے۔ انہاں سب کجھ ذات باری تعالیٰ کوں آکھے کہ سب کجھ میݙے واسطے توں ہیں۔ اور جیں ویلے کوئی رمز دی ڳالھ ہووے، کیفیت دی ڳالھ ہووے، تاں ہر رنگ دے وچ ہوندا رنگ نظردے۔ بے شک۔ اور اے کائنات جتنی وی ہے، اساں مطلب ہے کہ ہک قیاس کر گھنوں، ہک خیال کر گھنوں، اپݨے وطن کوں اپݨا محبوب بݨا گھنوں، تاں ایویں لڳدے کہ بھئی سارا کجھ اے سرائیکستان واسطے خواجہ سئیں فرمائے۔ جو خواجہ سئیں فرمائے جو بھئی تتی تھی جوڳݨ چودھار پھراں، تتی تھی جوڳݨ چودھار پھراں، ہند سندھ پنجاب تے ماڑ پھراں، سنڄ بر تے شہر بزار پھراں، متاں یار ملم کہیں سانگے سبب۔ او یار کیا ہے جیندی اساکوں ڳول ہے؟ او اساݙا وطن ہے، او اساݙا سرائیکستان ہے۔ تے میں اے کے بلوچ سئیں کوں درخواست کریساں جو او ݙو ڳالھیں اپݨے تھل دے بارے دے وچ، اپݨے سرائیکستان دے بارے وچ، کیونکہ ٻہوں وݙی خوفناک سازش کیتی ڳئی ہے، جیڑھا جنوبی پنجاب سول سیکرٹریٹ ہے، اے اساکوں اپݨے وطن توں محروم کرݨ دی سازش ہے، اور اساکوں صوبہ بݨݨ کنوں پہلے صوبے کوں لولھا لنگڑا کرݨ دی سازش ہے۔ اساں اوہو جے اوں سول سیکرٹریٹ کوں، ایہو جے صوبے کوں بھا لیسوں جیندے وچ ساݙا مقصد ہے کہ دیرہ اسماعیل خان نہ ہوسی، ٹانک نہ ہوسی، میانوالی نہ ہوسی، اور جیندے وچ ساݙا جھنگ نہ ہوسی، ساݙا بکھر نہ ہوسی۔ تاں اساں پورے اساں وطن دی ڳالھ کریندے سے، قومیں دے وطن ہوندن، انہاں دی تہذیب ہوندی ہے، انہاں دی ثقافت ہوندی ہے۔ اے حربے تاں انگریز استعمال کریندا ہئی، انگریز سامراج استعمال کریندا ہئی کہ کہیں کوں کٹ تے ایں پاسے لا ݙیو، کہیں کٹ تے ایں پاسے لا ݙیو، ول انہاں کوں لڑائی رکھو تے حکومت کیتی رکھو۔ انگریز چلا ڳئے تاں تساں کجھ حیا کرو، تساں کجھ شرم کرو، تساں ہک خیال کرو قومیں دا، تہذیبیں دا۔ ہندوستان دے وچ انہاں جیڑھے وی انگریز دے نشانات ہن، انہاں ختم کیتے۔ انہاں جیڑھا صوبہ کمیشن بݨایا، او ہک ضلع کوں کٹ تے ٻئے کوں، نویں صوبے انہاں بݨائے۔ ایہو ہک پنجاب ہئی، چھوٹا جیہا پنجاب ہئی۔ انہاں ہریانے آلے آکھیا اساں پنجابی نہیں، انہاں دا صوبہ بݨا ݙتا۔ ہماچل آلے آکھیا اساں پنجابی نہیں، انہاں دا صوبہ بݨا ݙتا۔ دہلی کوں الگ ہک وفاقی اکائی قرار ݙے ݙتا اور پنجاب مقصد ہے کہ ہک الگ صوبہ بݨیا۔ اتھاں تساں اے ہک بھئی بہاولپور کوں وی ہڑپ کر گھدے۔ تاں بھئی کجھ مقصد ہے کہ حیا کرو، شرم کرو، ساݙا پورا جیڑھا وطن ہے، شناخت ہے، اساں ہک قوم ہیسے، ہک دھرتی ہے، ہک خطہ ہے۔ ڈیرہ اسماعیل خان ٹانک سمیت اور میانوالی جھنگ سمیت، بھکر سمیت، اساݙا جتھاں جتھاں ساݙی حدود ہے، انہاں تے مشتمل صوبہ سرائیکستان بݨاؤ۔ تاں اے کے خان ڳالھ کریسن، سئیں اے کے خان بلوچ۔ ٻہوں مہربانی، ظہور احمد دھریجہ صاحب، تساں ساکوں موقع ݙتے۔ اساں انہاں دی جدوجہد، انہاں دیاں کوششاں نوں خراج تحسین پیش کریندے ہیں۔ یقیناً سارا وسیب ایندے نال جڑا ہوئے، ایندیاں محنتاں دے نال جڑا ہوئے۔ ساݙا جیڑھا تھل ہے، ساݙی جیڑھی تھل دھرتی ہے، انہاں دے ارمان وی ٻہوں ہن۔ جے انہاں تھل کوں وی کٹ ݙتا ہے، سرائیکستان کوں وی کٹ ݙتا ہے، جیڑھا ہݨ نواں لنگڑا لولا جیڑھا ہک صوبہ بݨیندے پئن، مجوزہ صوبہ، تاں اوندے اتے جتنا وی افسوس کیتا ونڄے، او ٻہوں تھوڑا ہے۔ صرف حکومتی جیڑھے لوگ ہن، او اس تے خوشیاں منیندے پئن تے سیاست چمکیندے پئن۔ ساݙا وسیب ٹانک توں گھن کے رحیم یار خان تک اس دے اتے راضی کائنی۔ کیوں؟ اے مکمل نہیں حق، حق ݙتا نے۔ جیویں ہک روٹی ݙیو نا کہیں نوں، روٹی نالوں گھݨا بھن کے انہاں ساکوں ݙتا ہے، روٹی اپݨے کول رکھ ݙتی۔ تاں اساں پورا حق گھنسوں تے انشاءاللہ ہݨ ساݙا نوجوان بلکہ ٻچہ ٻچہ جاڳ چکا ہے اور اپݨے حق واسطے محنت تے کوشش کریندا پئی ہے۔ تے تھل جیڑھا ساݙا صحرائے تھل ہے، تھل سارا اسے لگن اچ، اسے امید اچ ہے کہ ساکوں سرائیکستان نال رلایا ونڄے، ساکوں سرائیکستان دا حصہ بݨایا ونڄے۔ لیکن انہاں نے تھل دے لوگاں دے جیڑھے جذبات ہن، انہاں کوں وی مجروح کیتا ہے، انہاں کوں وی، انہاں دے جیڑھے ارمان ہن، انہاں تے وی پاݨی پھیرے۔ تاں اساں وقت حکومت نوں گزارش کریسوں کہ اس دے اتے تھوڑی نظر ثانی کرے۔ ٹھیک ہے، ٻہوں مہربانی۔ ٻہوں مہربانی سئیں اے کے بلوچ سئیں۔ تھل دی ڳالھ کریندے پئے ہن، دنیا دے وچ یا صحرا ہے یا دریا ہے، ساݙے کول صحرا وی ہن، ساݙے کول دریا وی ہن، اور دیرہ سندھ کنارے دریائے سندھ ویندا پئے، اور سندھ سرائیکی علاقے چ کوں سندھ آکھیا ویندے۔ سندھ دا مطلب ہے دریا یا پاݨی۔ تاں جیڑھی سرائیکی دھرتی ہے، او سپت سندھو ہے، ست دریاویں دی سرزمین ہے۔ صوبہ سندھ اساݙا ہک جز ہے، اساݙا ہک پارٹ ہے۔ اور اے آکھݨ کہ جناب صوبہ سندھ دا، سندھ دریا دے مالک صوبہ سندھ ہے، تاں اے غلط فہمی کوں کڈھ چیز ہے۔ چونکہ اساں سپت سندھو ہیسے، ست دریا سرائیکی دھرتی دے اتے آ تے ملدے ہن۔ کجھ دریا سک ڳن، کجھ دریا تساں ویچ ݙتن، لیکن سپت سندھو، ست دریاویں دی سرزمین اساݙی ہے۔ جیڑھے ٹائم جتھوں اے دریا شروع تھیندا پئے سندھ، اوں جاہ دا ناں ہے مہو ڈھنڈ، او سرائیکی ہے۔ تاں موہاݨے دی ڈھنڈ مقصد ہے کہ ڈھنڈوں ساݙیاں ہوندے ہن۔ ول اڳوں جیڑھے ٹائم آندے، ایندا ناں اباسین ہے۔ اباسین ایں واسطے سݙیندن، ایندا اے اصل لفظ ہے ابا سئیں، چونکہ اوں ویلے فارسی دے وچ نون غنہ کائنا ہوندی ہئی تے نقطہ لا ݙیندے ہن۔ ول او پڑھیجݨ اچ اباسین آندے، دراصل ابا سئیں یعنی دریاویں دا پیو، او ناں وی سرائیکی ہے۔ ول ایویں اڳوں ٹردا ہے، میں مقصد ہے کہ کوئی نیلاب آکھن یا اٹک آکھن، تاں جیڑھے ٹائم اے کالا باغ میانوالی اتھاں آندے تاں اے دریائے سندھ بݨ ویندے۔ ول اے کشمور تک مسلسل سینکڑاں کلومیٹر ساݙی سرائیکی دھرتی دے تے واہندے۔ جیڑھے ٹائم اے سندھ اچ داخل تھیندے، اوں ویلے سندھ آلے اینکوں مہران سݙیندن۔ تاں ڈھیر ساریاں غلط فہمیاں کوں درست کرݨ دی ضرورت ہے۔ مقصد ہے کہ ساݙے چیزیں دے اتے جیویں قبضہ کیتا ڳئے، جیویں پنجاب ہݨ قبضہ کیتی کھڑے کہ جناب پنجاب ایویں خیبر پختونخوا آلے قبضہ کیتی کھڑے ہن، ایویں سندھ آلے کوں وی غلط فہمی کڈھ ݙیوݨی چاہیدی ہے۔ سندھ سارے ہی مقصد ہے کہ جیڑھا نا اے ہکو دھرتی ہے۔ اور اساں اے آکھیندے سے کہ پاݨی دا مکمل حصہ ڈیرہ اسماعیل خان کوں ݙتا ونڄے، ٹانک کوں ݙتا ونڄے، تھوڑا حصہ ݙتا ڳئے۔ اور جیڑھی لفٹ کینال ہے، او حالی تک نہیں بݨی۔ اور اونکوں فوری بݨنا چاہیدا ہے۔ اساں کوئی خیرات نہیں منگدے، ساݙا جو حق ہے، پاݨی دا جو حصہ ہے، او ساکوں ݙیون۔ اساں کہیں دے ٻیٹھے ٻلھائے نہیں، اساں کہیں دے کمی نہیں، اساں کہیں دے مزارعے نہیں۔ اساں اپݨے وطن والے لوگ ہیسے، تہذیب والے لوگ ہیسے، ثقافت والے لوگ ہیسے، اور حکمرانیں کوں حیا کرݨا چاہیدا ہے، ساݙے نال بنگالیاں والا سلوک کوں بند کرن اور مشرقی پاکستان دے سانحے توں عبرت حاصل کرن۔ نہ تاں اساں دھرتی دا وݨ ہیسے، اساں دھرتی دا وݨ ہیسے، ساکوں پٹ کھوہ اڄاڑو نہ، اساں ول وی پھپھڑ پوسوں، تساں خود کوں اگھاڑو نہ۔ تاں میں ہک ثقافتی کافی دی درخواست کرینداں اشرف پٹھاݨے خان کوں۔ آخر وچ اساں پیغام گھنسوں اپݨے اڳواݨ، اپݨے لیڈر، اپݨے قائد سئیں محمد رمضان خان شوری سئیں دا۔ سئیں اشرف پٹھاݨے خان۔ موہاݨا وو، ٻیڑی کوں ہالی نہ ٹھیلو۔ موہاݨا وو، ٻیڑی کوں ہالی نہ ٹھیلو۔ موہاݨا وو، ٻیڑی کوں ہالی نہ ٹھیلو۔ متاں ڈھول میݙا رل آوے، متاں ڈھول میݙا رل آوے، میݙے اللہ چا آس پڄاوے۔ ہالی کھڑی ہے ٻہوں تاں سویل وو، موہاݨا وو، ٻیڑی کوں ہالی نہ ٹھیلو۔ موہاݨا وو، ٻیڑی کوں ہالی نہ ٹھیلو۔ سنجھ سبھائیں پتݨ تے آواں ہو۔ سنجھ سبھائیں پتݨ تے آواں، لہندے پور میں ݙیہدا راہواں۔ یا منت غریب تے لا چا، یا منت غریب تے لا چا، کجھ لالہ پور لہا چا، نہ بݨ اتنا کھنڈ کیل وو، موہاݨا وو، ٻیڑی کوں ہالی نہ ٹھیلو۔ موہاݨا وو، ٻیڑی کوں ہالی نہ ٹھیلو۔ چا کے پور توں پار پچیندے ہو۔ چا کے پور توں پار پچیندے، پار توں چا اروار انیندے۔ متاں ݙٹھا ہووی میݙا ڈھول وو، متاں ݙٹھا ہووی میݙا ڈھول وو، جیویں ڳئے پتݨاں تے رول وو، کدی ہا میݙا ٻانہہ ٻیل وو، موہاݨا وو، ٻیڑی کوں ہالی نہ ٹھیلو۔ موہاݨا وو، ٻیڑی کوں ہالی نہ ٹھیلو۔ ڈھول میݙے دی خاص نشانی ہو۔ ڈھول میݙے دی خاص نشانی، ونگرے وال تے اکھ مستانی۔ منجھلا چا ہوسی سوہݨا جھنگ دا، منجھلا چا ہوسی سوہݨا جھنگ دا، پیریں کھسا ہوسی تلا کنگ دا، جند ماݨے ہے ٻہوں نخریل وو، موہاݨا وو، ٻیڑی کوں ہالی نہ ٹھیلو۔ موہاݨا وو، ٻیڑی کوں حالی نہ ٹھیلو۔ مکان ڈھول میݙا رل آوے، مکان ڈھول میݙا رل آوے، میݙی اللہ چا آس پڄاوے۔ حالی کھڑی ہے ٻہوں تاں سویلو، موہاݨا وو، ٻیڑی کوں حالی نہ ٹھیلو، ٻیڑی کوں حالی نہ ٹھیلو، ٻیڑی کوں حالی نہ ٹھیلو۔ واہ جی واہ، واہ جی واہ، واہ جی واہ، واہ۔ زبردست، زبردست، زبردست۔ ٻہوں مہربانی سئیں اشرف پٹھاݨے خان، چس آ ڳئی ہے سئیں۔ اے ساݙی سرائیکی ثقافت ہے، اے ساݙی زبان ہے، اے اوندا مٹھاس ہے۔ تاں دریاویں دا ذکر تھیندا پیا ہئی، تاں ول مقصد ہے کہ موہاݨے دی ڳالھ وی آ ڳئی ہے، ٻیڑی دی ڳالھ وی آ ڳئی ہے، اور موہاݨا، ٻیڑی، دریا، اے سارے چیزاں لازم ملزوم ہن۔ تے ضلع بھکر دے صدر سئیں محمد خان بلوچ سئیں کنوں، تے ول 1 منٹ دا پیغام صدام سئیں کنوں گھنسوں۔ صدام خان بلوچ نوجوان اساݙا ماݨ ہن، اساݙا فخر ہن۔ تے اشرف پٹھاݨے خان جیڑھا گیت آکھے، اوندے وچ جھنگ دا ذکر وی ہے، تلہ گنگ دا ذکر وی ہے۔ تے میں ہک ڳالھ کیتی ہئی، مطالبہ کیتا ہئی عمران خان کنوں، عثمان بزدار وی ٻیٹھا ہئی۔ میں کہیا سئیں ہک ملتان براستہ دیرہ اسماعیل خان، ملتان میانوالی روڈ بݨاؤ، جیڑھی بلکسر کنوں، تلہ گنگ کنوں تھیندی ہوئی موٹر وے تے پڄا ݙیو۔ اے موٹر وے ٻہوں زیادہ ضرورت ہے، جیڑھی کہ ملتان کنوں شروع تھیوے، اور ایندے وچ ٻہوں سارے ضلعے آ ویندن، جیڑھا محروم سرائیکی خطہ ہے، انہاں کوں ہک سہولت مل سڳدی ہے۔ دیرہ اسماعیل خان توں تھیوے، دیرہ اسماعیل خان توں میانوالی ونڄے، چشمے توں تھیندی ہوئی، اتھوں ول مقصد ہے کہ میانوالی کنوں براستہ تلہ گنگ بلکسر موٹر تے لنک تھیوے۔ اے ہک اہم منصوبہ ہے۔ ٻیا منصوبہ جیڑھا ہے، او جھنگ تک the approach ہے، جیڑھی اے وچ دی جھنگ دی سڑک ہے، اینکوں موٹر وے بݨنا چاہیدا ہے۔ بے شک۔ تاں او مقصد ہے کہ جھنگ وچ آ ویسی، تلہ گنگ وی وچ آ ویسی۔ تے میں ہݨ درخواست کریساں محمد خان کوں جو اپݨا پیغام ݙیسن۔ السلام علیکم۔ سنگت، میں اے ݙیہدا کہ بھئی، اے ساݙے بھائی رضوان صاحب ہوراں جھوک ٹی وی the channel بݨایا، انہاں دا وی ٻہوں مشکور ہاں کہ سرائیکی قوم دی ٻہوں خدمت کریندے پن، جیڑھا انہاں دا حق ہے اس توں وی ودھ کے کریندے پن۔ تے سائیں ظہور احمد دھریجہ صاحب ہوراں نے ساکوں ضلع بھکر دا صدر منتخب کیتا ہے، تاں وی میں انہاں دا وی ٻہوں مشکور ہاں کہ ساکوں اے حق ݙتا نے۔ تاں ڳالھ ہے سرائیکی صوبے دی، تاں سرائیکی صوبہ ساݙا حق ہے۔ ساݙا حق کھاوݨ ہݨ سوکھا نی، ساݙے ٻال الاوݨ سکھدے پئن۔ واہ واہ۔ ساݙا حق کھاوݨ ہݨ سوکھا نی، ساݙے ٻال الاوݨ سکھدے پئن۔ پاندھی ٹردا ڄل، منزل اوڑک ملݨی۔ ہاں۔ اے ڳالھ توں نہ بھل۔ واہ واہ۔ پاندھی ٹردا ڄل۔ تاں ڳالھ اے ہے کہ بھئی اساں اپݨی قوم کوں سنڄاݨوں۔ ݙیکھو سارے پاکستان دے اندر مختلف قوماں آ کے بسر تھئین۔ تاں اساں اپݨی سرائیکی قوم کوں سنڄاݨوں، سرائیکی قوم ہم وطن ہائی، ہم وطن ہے، ہم وطن راہسی۔ انہاں دا اے ہک عزم ہے کہ بھئی جیڑھی سرائیکی قوم ہے، اے ہک ݙیہاڑے پاکستان کوں چھوڑ ویسی۔ پاکستان دی سرائیکی قوم پاکستان دی ہے، پاکستان سرائیکی قوم دا ہے۔ اور سرائیکستان جیڑھا ہے، اے ساݙا حق ہے، اے اساں بالکل گھنݨا ہے۔ حق واسطے لڑنا، اسلام دے وچ وی حق دے واسطے لڑنا ٻہوں وݙا ثواب ہے سائیں۔ تاں اے ثواب دا کم اساں او تک کریندے رہسوں، جے تک ساݙا حق ساکوں نہ ملسی، اساں اوندے واسطے اساں جنگ کریندے رہسوں۔ تاں اپݨیاں پارٹیاں کوں سنڄاݨوں، جیویں ہݨ رمضان صاحب ہوراں الیکشن لڑدے پئن، میں گزارش کریساں قوم، سرائیکی قوم کوں کہ انہاں دے نال کھڑون، انہاں دے نال جڑن۔ پوری سنگت کوں آکھساں کہ انہاں دے نال جڑن۔ اے حقدار ہن، سرائیکی قوم دے حقدار ہن، ووٹ دے وی حقدار ہن بالکل۔ تاں انہاں دے وی ٻہوں کاوشاں ہن، انہاں دا ٻہوں مشکور ہے سائیں کہ انہاں ساݙے واسطے اے اہتمام کیتا ہے، راتی پروگرام دے وچ وی انہاں ٻہوں وݙی ساری شمولیت کیتی ہے، انہاں ٻہوں وݙے سارے سرائیکی دے پروگرام کیتے ہن سائیں۔ تاں انہاں دے اساں مشکور ہیں سائیں۔ تے اے سرائیکی قوم دی خدمت کریندے پئن۔ تاں سائیں ظہور احمد دھریجہ صاحب دے ول وی اساں ٻہوں شکر گزار ہیں کہ انہاں ساکوں پل پل سرائیکی سنڄاݨ دی صلاحیت ݙتی ہے۔ پر ہر وقت ساکوں سرائیکی دی ڳالھ کیتی نے، ہر وقت قوم دے نال، قوم دی خدمت کرݨ دی ڳالھ کیتی نے۔ سئیں ݙیکھو نا، انہاں دا کم وی ہے، انہاں دے وی اولاداں ہن، اے وی کجھ کر سڳدن اپݨے واسطے، لیکن انہاں قوم دے واسطے کیتا، جو کجھ کیتا قوم واسطے کیتا۔ ٻہوں مہربانی سئیں، جھوک ٹی وی، ٻہوں مہربانی سئیں، اللہ حافظ۔ ٻہوں مہربانی۔ جھوک ٹی وی زندہ باد، رضوان قلندری سئیں زندہ باد۔ اور تساں ݙیکھو کہ جیویں تساں آکھے کہ خیر، اساݙے تاں مقصد ہے کہ اللہ دی رحمت ہے، ٻال تکڑے تھی ڳئے، نوکریاں وی تھی ڳئن، اساں مقصد ہے کہ جیڑھا ہے نا، او آہدن نا، ہک تیݙے وچھڑݨ دا غم ہے، پیٹ دے پٹݨے اوہے ہن، اساں روزی وی کیتی ہے، تیݙے رستے وی بھالے ہن۔ تاں او ٻال ماشاءاللہ روزی وی کریندے کھڑے ہن، وت مقصد ہے کہ جیڑھا کجھ آندے اساں ایں راہ تے اتے لیندے سے، ساکوں فخر ہے۔ لیکن چھوٹے چھوٹے ٻال ہن قلندری صاحب دے، اور کاز واسطے نکلے ودے ہن۔ حالانکہ اے اتنے قابل بندے ہن، اتنی انہاں دے وچ صلاحیت ہن کہ کہیں وی اے ادارے نال وابستہ تھی تے اچھی سیلری گھن سڳدن۔ بالکل جی۔ لیکن اتھاں ول اے ہے کہ ماں ٻولی دی خدمت نہیں تھیندی۔ تاں انہاں ہک ایہو جہا شعبہ اختیار کیتے جتھاں ماں ٻولی دی خدمت وی تھیندی پئی ہے تے باقی معاشی مسئلے اللہ سئیں حل کریسے۔ تاں انشاءاللہ تعالیٰ جیلے ساݙا سرائیکستان بݨسے، صوبہ بݨسے، ایہو جہے لوکیں دا ٻہوں وݙا ناں ہوسے۔ تاں ہݨ اساں پیغام گھنسوں، لیکن میکوں ہک ڳالھ کرݨی ہے کہ ساݙے شاعر ہن سئیں، اتھاں عبدالخالق مستانہ، جی۔ انہاں دا لکھیا ہے جیون ہوون، جی۔ اساں ول اونکوں تھوڑا چینج کر ݙتے جو بھئی پرے مرن ساݙے وݙے، جی۔ جیرھے ساݙے چیپن تݙے۔ جی۔ ساݙے کیتے اتھ سردار ہن، تخت لاہور دے چوکیدار ہن، تخت پشور دے چوکیدار ہن۔ اور اساں قیدی نہیں، ساکوں اپݨے گھاݨی وات ݙتے۔ مسئلہ اے ہے کہ میں ذاتیات تے ڳالھ نہیں کرݨ چاہندا، لیکن سینیٹر گلزار دا ناں سݨدے سے، اوں ویلے وی سݨدے سے، سئیں کروڑاں روپے ݙے تے جیڑھا نا سینیٹر بݨدے، ووٹ خرید کریندن۔ ول وقار آیا، اے سئیں سینیٹر بݨدن، کروڑاں روپے خرچ کر تے۔ اے سئیں، بھئی تساں ہک سیٹ واسطے کروڑاں روپے خرچ کر ݙیندے ہو، تہاکوں اگر خدا عقل ݙیوے، تساں ایہے کروڑاں روپے خرچ کر تے پوری سینیٹ گھن گھنو، صوبہ بݨوا گھنو، سینیٹ دے وچ حصہ گھن گھنو، تہاکوں 25 ممبر ملسن اور تہاݙے وطن وسیب دی شان ہوسے۔ لیکن انہیں دا ذہن ہی کم نہیں کرنا۔ تاں میں ہݨ پیغام گھنساں اپݨے اڳواݨ سئیں محمد رمضان مشوری سئیں دی، جنہاں دی ایں وسیب واسطے، ایں مٹی واسطے، ایں دھرتی واسطے عظیم خدمات ہن۔ آخر اچ اساں ݙو شعر ولا پٹھاݨے خان کوں سݨ گھنسوں تے اختتام چا کریسوں۔ سئیں محمد رمضان خان شوری۔ بسم اللہ الرحمن الرحیم۔ سب توں پہلے میں بابائے سرائیکی، سرائیکی واسطے اپݨا سب کجھ وقف کرݨ والے جناب ظہور دھریجہ صاحب کوں میں اتھاں ایں دھرتی تے ڈی I Khan آوݨ تے خوش آمدید آکھداں، سلام پیش کرینداں، خراج تحسین پیش کرینداں۔ اوندے نال اپݨے جھوک ٹی وی دے ایم ڈی رضوان حسین قلندری صاحب، جیں اپݨا سب کجھ اپݨی قوم واسطے وقف کیتا ہے۔ وݙے وݙے چینلاں دی آفراں ٹھکرائیاں ہوئیاں نے، صرف اپݨی قوم دی، سرائیکی قوم دی خدمت واسطے ݙینہہ رات ہک کیتا نے۔ میں انہاں دا شکریہ ادا کرینداں، انہاں کوں خراج تحسین پیش کرینداں۔ اوندے نال آئے ہوئے اشرف خان، پٹھاݨے خان صاحب کوں وی میں خوش آمدید آکھینداں۔ انہاں دی جیڑھی خدمت ہے قوم واسطے، میں انہاں کوں وی خراج تحسین پیش کرینداں۔ ایندے نال ساݙے دوست، ساݙے بھرا، ساݙے گوانڈھی، بکھر والے، تھل والے ساݙے دوست محمد خان بلوچ صاحب کوں میں خراج تحسین پیش کرینداں، اے کے خان بلوچ صاحب کوں وی میں خراج تحسین پیش کرینداں، welcome آہداں۔ میں ݙو ڳالھیں کریساں سئیں، ہک کہ میں کیڑھے علاقے کول تعلق رکھینداں، اساں سرائیکی اتحاد کیوں بݨائے، اوندے مقاصد کے ہن۔ اتھاں اساݙا جیڑھا سرائیکی وسیب ہے، او ٹانک کول سٹارٹ تھیندا ہے، ڈیرہ اسماعیل خان، میانوالی، بکھر، لیہ، جھنگ، بہاولپور تک تقریباً 23 اضلاع تے مشتمل ساݙا سرائیکی وسیب ہے، سرائیکی خطہ ہے۔ انہاں 23 اضلاع دی ثقافت، رسم رواج، زبان، سب کجھ ہک ہے۔ اساں ہک ہیں تے ساݙے مقاصد ہک ہیں۔ انشاءاللہ اساں جیڑھا مقصد شروع کیتا ہے، کوشش شروع کیتی سے، دھریجہ صاحب انہاں دی جیڑھا ٻہوں وݙیاں کوششاں ہن تے ٻئے سرائیکی بھراواں دیاں، کہ ساکوں اپݨی شناخت ملے، ساکوں اپݨی پہچان ملے۔ انشاءاللہ اساں اللہ دی مدد نال ایہا جدوجہد جاری رکھیسوں۔ ایہا جی اگر ظہور دھریجہ صاحب تے رضوان قلندری صاحب تے سارے دوستاں دی ایہا اگر کاوشاں جاری رہیاں، انشاءاللہ ہک ݙیہاڑ اساکوں صوبہ وی ملسی، اساکوں شناخت وی ملسی، اساکوں پہچاݨ وی ملسی۔ اساکوں صوبہ سرائیکستان چاہیدا ہے، نہ کہ جنوبی پنجاب، کیونکہ سب توں پہلی ڳالھ ہے کہ اساکوں شناخت چاہیدی ہے۔ پنجابیاں کوں اپݨا پنجاب ملا ہوئے، سندھیاں کوں اپݨا سندھ ملا ہوئے، بلوچاں کوں اپݨا بلوچستان ملا ہوئے، پٹھاناں کوں اپݨا خیبر پختونخوا ملا ہوئے، تاں سرائیکیاں کوں کیوں نہیں ملدا سرائیکستان؟ او پاکستان دے طاقتور لوگ جیڑھے سارا کجھ اپݨے ہتھ اچ رکھی ٻیٹھے ہن نظام، اساں انہاں کوں اپیل کریندے ہیں کہ خدارا اگر پاکستان دا استحکام چاہندے ہو، پاکستان دی ترقی چاہندے ہو، تاں جیویں ٻنہاں قوماں کوں حق ملے، اساکوں حق ملے، صوبہ سرائیکستان ملے، نہ کہ جنوبی پنجاب۔ اور او سرائیکستان ملے جیندے سارے علاقے شامل ہوون، روہی، تھل، دامان سارے علاقے شامل ہوون۔ ادھورا صوبہ ساکوں نہیں چاہیدا جی۔ ایندے بعد میں اپݨا تھوڑا جیہا تعارف کریساں کہ اساں ٹانک اچ سرائیکی اتحاد کیوں بݨایا۔ 2016 دے وچ اساں ٹانک اچ سرائیکی اتحاد بݨائے۔ قیام پاکستان کول اڄ تک ٹانک اچ سرائیکی الیکشن نن لڑے، سرائیکی ایں میدان اچ نن ہے۔ اساݙے اتے تسلط ہے مختلف گروپاں دا، مختلف سیاسی پارٹیاں دا، مختلف لوگاں دا۔ اتھاں ٹانک مولانا فضل الرحمان 30، 40 سال کول انہاں دا اقتدار ہے، انہاں دے نال نال کنڈی خاندان دا، خاناں دا اقتدار ہے۔ اڄ تک انہاں ٹانک دا جیڑھا حال کیتے، ٹانک دے لوکاں کوں پتہ ہے تے ٻئے جیڑھے سارے لوک سیاست نال وابستہ ہن، صحافت نال وابستہ ہن، انہاں کوں پتہ ہے کہ ٹانک اڄ اس ٹائم خیبر پختونخوا دا سب توں پسماندہ ترین ضلع ہے۔ اوندی اے وجہ ہے کہ ساݙے وسیب دے اپݨے لوک اقتدار اچ کونا ہن، جیڑھے لوکاں دی محرومیاں دا ازالہ کرین ہا، لوکاں دے کم کرین ہا۔ اتھاں ٹانک اچ سر ایویں تھئے کہ اساکوں اتحاد دی ضرورت ایویں پیش آئی ہے کہ اساݙے ٹانک اچ کم و بیش 38 دیہات ہن سرائیکی دے، تے جیڑھا مین سٹی ہے ٹانک سٹی، اتھاں وی ساݙی سرائیکی دی اکثریت ہے۔ لیکن چونکہ اساں سیاست حصہ نہیں گھدا، میݙے اپݨے سیاست آوݨ دے ݙو مقاصد ہن۔ سب توں پہلا مقصد اے ہے کہ اساں قوم کوں اکٹھا کر سڳوں، سرائیکی قوم کوں طاقتور بݨا سڳوں، سرائیکی قوم کوں خوشحال بݨا سڳوں۔ اتھاں ساݙے سرائیکی مختلف سیاسی گروپاں، سیاسی پارٹیاں تقسیم ہن۔ کجھ سرائیکی جمعیت اچ ہن، کجھ سرائیکی نون گروپ اچ ہن، کجھ سرائیکی پیپلز پارٹی اچ ہن، کجھ سرائیکی اے این پی اچ ہن، تاں تقسیم تھئے ہوئے ہن۔ تاں انہاں دی کوئی قدر کونی، کوئی ساݙے کم نہ تھیندے۔ تاں الیکشن لڑݨ دا مقصد ایم پی اے بݨݨا نہیں۔ الیکشن لڑݨ دا مقصد اے کہ اساں سارے سرائیکیاں کوں ہک پلیٹ فارم تے جمع کر سڳوں۔ الحمدللہ 2018 چ اساں جیڑھی 2016 چ اتحاد بݨایا و 2018 چ اساں الیکشن لڑا، تاں اتھاں یاراں دوستاں دی ہمت نال، جدوجہد نال، اتنے دوست ہن کہ میں ناں نہ چیندا، جو کجھ وت ناں چیساں تے کجھ رہ ویسن۔ انہاں دوستاں چ ہک صدام بلوچ میݙے نال ٻیٹھن، جیڑھا 2016 کوں لا کے تے اڄ تک قدم بہ قدم میݙے نال ہن، قدم بہ قدم سرائیکی قوم دے نال ہن۔ اور انہاں اپݨی زندگی وقف کیتی ہوئی ہے۔ تاں دھریجہ صاحب، جیویں تساں زندگی وقف کیتی ہے، اساں تہاݙے نقش قدم تے چلدے ہوئے، میں، صدام بلوچ تے ٹانک دے ٻہوں سارے سرائیکی ہن، انہاں وی اپݨی زندگی وقف کیتی ہوئی ہے۔ تاں 2018 چ اساں ٹانک دے 50% سرائیکیاں کوں متحد کیتا ہے۔ الحمدللہ، الحمدللہ۔ 2018 چ اساں ٻہوں اچھا الیکشن لڑے ہیں، جیڑھے مختلف سیاسی، ساݙے سرائیکی ہن، مختلف سیاسی پارٹیاں چ، او پارٹیاں کوں چھوڑ کے تے سرائیکی اتحاد دے پلیٹ فارم تے جمع تھئے ہن۔ اوندے بعد اڄ الیکشن کوں ساڈھے ترے سال تھی ڳئے ہن۔ اے میݙے ٹانک دی سرائیکی قوم ڄاݨدی ہے اور اے آن the record ڳالھ ہے، کوئی ڈھکی چھپی ڳالھ وی نہیں۔ کہ چونکہ اساں انویسٹر ناسے، اساں تجارت واسطے سیاست نہیں کیتی۔ او لوگ جیڑھے اتھاں تجارت واسطے سیاست کریندن، انویسٹمنٹ کریندن، او الیکشن دے بعد غائب تھی ڳئے ہن۔ نہ لوکاں دی خوشی چ آندن، نہ لوکاں دے غم وچ آندن، نہ ٹانک دے مسائل دی نشاندہی کریندن تے نہ انہاں مسائل کوں حل کیتے۔ میݙی سرائیکی قوم اتھاں گواہ ہے کہ 25 جولائی 2018 کوں الیکشن لڑݨ دے بعد تے اڄ تک ہک ݙیہاڑ وی اساں اپݨے حلقے دے لوکاں کول ٻاہر نہیں ڳئے، اپݨے سرائیکی بھراواں کول ٻاہر نہیں ڳئے۔ اساں سرائیکیاں دی خوشی چ شامل تھئے ہیں، انہاں دے غم وچ شامل تھئے ہیں، انہاں دے کم واسطے سرکاری دفتر وچ ہر سرائیکی بھرا دے نال ڳئے ہیں۔ جݙاں وی جیڑھے وی سرائیکی بھرا ساکوں گھنٹی کیتی ہے کہ میݙا ایس پی دفتر وچ کم ہے، میݙا ڈی سی دفتر وچ کم ہے، میݙا واپڈا وچ کم ہے، میݙا ہسپتال وچ کم ہے، میݙا ٹی ایم اے وچ کم ہے، میݙا ایجوکیشن دفتر وچ کم ہے، اساں فوراً لبیک کر کے اوندے نال حاضر تھئے اور اپݨی کوشش کیتی ہے۔ اساݙا ایمان ہے کہ کم اللہ کریندا، انسان دا ٹر ونڄݨا ہی ٻہوں وݙی ڳالھ ہوندی۔ تے اساں اپݨی سنگت نال تے اپݨے بھرا نال تے اپݨی قوم نال ٹرے ہیں۔ اتھاں ہک وݙا مسئلہ ہئی وارن کنال دا، گومل ڈیم بݨا ہے، گومل ڈیم ٹانک دی حد اچ ہئی، تے اوندے وچ ضلع ٹانک دے وی حقوق ہن تے ضلع ڈیرہ اسماعیل خان دے وی حقوق ہن، خاص کر ڈیرہ اسماعیل خان دی تحصیل کلاشی دے۔ چونکہ سارے جیڑھے سیاسی لیڈر ہن، او سرائیکی نن، تے جیڑھی وارن کنال گزردی پئی، ایندے زیادہ تر بینیفشری سرائیکی ہن، تاں او لوگ ایں وارن کنال کوں چالو کرݨ وچ حصہ نن گھندے۔ سارے ٹانک ایں شے دی گواہ ہے۔ 4 سال، 5 سال کلاچی دو نہر چلدی رہی ہے، ٹانک دو نہیں چلدی۔ او لوگ نہ چاہندے کہ ٹانک دے سرائیکی خوشحال تھیون، ٹانک دے سرائیکی آباد تھیون، کیونکہ انہاں کوں ݙر ہے کہ اگر اے خوشحال تھی ڳئے، آباد تھی ڳئے، تاں وت ساݙی خانگی کون منیسی، ساݙی سرداری کون منیسی۔ تاں وت الحمدللہ اساں سرائیکیاں مل کے اتفاق کیتا، جدوجہد کیتی۔ اساں جگہ جگہ ونڄ کے جلسے کیتے، تے وت حکومت کوں اس حد تک مجبور کیتا کہ وت اساں انہاں کوں ہفتے the time ݙتا کہ ہفتے دے بعد اگر وارن کنال نہ چالو کیتی ڳئی تاں اساں ٹانک ڈی I Khan road بند کریسوں۔ تاں پہلے 6 ݙینہہ تاں حکومت ساݙے نال کوئی رابطہ نہ کیتا، لیکن اساں وی اپݨی جدوجہد وچ لڳے ہاسے، بلکہ اساں اتھاں وی پریس کانفرنس وچ اعلان کیتا ہئی، ساری ٹانک ایں شے دی گواہ ہے، صحافی برادری گواہ ہے کہ اساں ستویں ݙینہہ سر تے کفن پا کے ویسوں، یا اساں مرسوں تے یا اساں وارن کنال چالو کریسوں۔ واہ، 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 واہ۔ تاں وت الحمدللہ اللہ تعالیٰ دی مدد ہے، جݙاں وی جیڑھی قوم اتفاق کیتا ہے، جیڑھے لوگاں اتفاق کیتا ہے، نیک مقصد واسطے اکٹھے تھئن، تاں اتھاں اللہ دی مدد شامل تھی ویندی ہے۔ تاں اساں سرائیکی جمع تھئے ہاسے، وݙے مقصد واسطے اکٹھے تھئے ہاسے، اتفاق کیتا ہاسے، تاں ستویں ݙینہہ، ݙینہہ شروع تھیوݨ کوں پہلے دیگر کوں لا کے تے رات دے 12 وڄے تک جتنی وی ڈسٹرکٹ مشینری ہئی، انتظامیہ ہئی، پولیس ہئی، سارے ساݙے پچھوں پھردے ہن، رابطے کریندے ہن کہ خدارا او اساں نال ٻہو تے اساں نہر چالو کریندے ہیں۔ رات کوں 12، 1 وڄے تک میکوں تے میݙے پورے سرائیکی اتحاد کوں ٻلہائی رہن۔ اوندے وچ ایس پی موجود ہے، ڈی سی موجود ہے، اریگیشن دے افسر سݙے ہن، ایگریکلچر دے افسر سݙے ہن، لیکن اتھاں میں انہاں کوں آکھیا کہ نہیں، اتھاں میں کوئی ڳالھ نہ کریندا، سویرے اپݨی عوام دے سامݨے تے اپݨے بھراواں دے سامݨے ڳالھ کریساں، اتھاں او تے ساݙے نال ڳالھ کرو۔ سویرے ساری حکومت دی مشینری جمع تھئی ہے، اتھاں 100 نن، ہزاراں دے تعداد دی سرائیکی جمع تھئن، اور اوں سمندر کوں ݙیکھ کے، اتفاق کوں ݙیکھ کے سارے طاقتور ادارے مجبور تھئن، تے انہاں ساکوں اسے ݙیہاڑ ونڄ کے تے وارن کنال ساکوں چالو کر ݙتی۔ اے اتفاق دا نتیجہ، اے ساݙا منشور ہے، اے ساݙا مقصد ہے۔ اڄ وی اگر اساں الیکشن لڑدے پئے ہیں تاں صرف کوئی سیٹ واسطے نہ لڑدے پئے۔ اس الیکشن دے ذریعے اساں سرائیکیاں کوں اکٹھا کرݨا چاہندے ہیں۔ او سرائیکی جیڑھے مختلف گروپاں وچ تقسیم ہن، مختلف پارٹیاں وچ تقسیم ہن، انہاں کوں اکٹھا کر کے ہک پلیٹ فارم تے جمع کریندے ہاسے تاکہ ساکوں شناخت ملے۔ تاں میں آخر تے وت ظہور دھریجہ صاحب کوں سلام پیش کریساں، انہاں دے جیڑھے محبتاں ہن، قوم دے واسطے قربانیاں ہن، اللہ تعالیٰ انہاں کوں لمبی زندگی ݙیوے، انہاں دا سایہ ساݙے اتے، ساݙے سراں تے قائم رکھے۔ ایندے نال رضوان قلندری صاحب کوں وی میں سلام پیش کرینا، انہاں اپݨا تن من دھن سب کجھ سرائیکی قوم تے قربان کیتا ہوئے تے اپݨی جھوک ٹی وی دے ذریعے قوم دی ترجمانی کریندے پئن، قوم دی خدمت کریندے پئن۔ ایندے نال جیڑھا وی سرائیکی، چاہے او ٹانک دا سرائیکی ہے، ڈی خان دا سرائیکی ہے، بکھر دا سرائیکی ہے، ملتان دا سرائیکی ہے، بہاولپور دا سرائیکی ہے، جھنگ دا سرائیکی ہے، جیڑھا وی قوم پرست سرائیکی اپݨی سرائیکی قوم دے واسطے آواز اٹھائی ودا ہے، اپݨی سرائیکی قوم واسطے قربانی ݙتی ودا ہے، اللہ تعالیٰ ساراں کوں بدلے ݙیوے۔ سارے ہک ہیں، ساراں the mission ہکو ہے، ساراں دا مقصد ہکو ہے، اور ساݙی منزل ہے صوبہ سرائیکستان۔ اور او صوبہ جیندے وچ سارے اضلاع شامل ہوون، سارے علاقے شامل ہوون، اساں کوں ادھورا صوبہ نہیں چاہیدا۔ میں حکومت وقت کوں اپیل کریساں کہ خدارا جیئیں ٻنہاں قوماں تے اور او طاقتور ادارے، طاقتور لوگ، میں انہاں کوں وی اپیل کریساں کہ جیئیں ٻنہاں قوماں کوں شناخت ݙتی نے، صوبہ ݙتا نے، اساݙی سرائیکی قوم کوں وی صوبہ ݙیو اور مکمل صوبہ ݙیو، جنوبی پنجاب نہ ݙیو، ساکوں سرائیکستان ݙیو اور ساکوں ادھورا تے ادھا صوبہ وی نہ ݙیو، پورا صوبہ ݙیو، جیندے وچ ٹانک ڈی خان وی شامل ہوئے، بکھر وی شامل ہوئے۔ تے میں آخر تے سارے بھراواں دا ٻہوں شکریہ ادا کرینداں کہ اڄ ایں غریب دے غریب خانے تے حاضری کیتے تے میکوں موقع ݙتا نے ڳالھیاں دا۔ میں انہاں دا ٻہوں مشکور ہاں۔ اللہ تعالیٰ انہاں سارے دوستاں دی عمر وچ برکت فرماوے، انہاں دے کاروبار رزق وچ برکت فرماوے۔ سرائیکی زندہ باد، سرائیکستان زندہ باد۔ والسلام۔ ٻہوں مہربانی سئیں محمد رمضان شوری سئیں، میݙے اڳواݨ، میݙے قائد، میݙے رہبر، اتنیاں سوہݨیاں ڳالھیں کیتن۔ جیڑھے بندے سرائیکی اتحاد بݨائے، اڄ ہوں اتحاد دی ضرورت ہے۔ سرائیکی قوم کوں ہوں اتحاد دی ضرورت ہے اور ہوں اتفاق دی ضرورت ہے۔ ہیندی برکت نال شوری سئیں پورا وݙا واقعہ سݨا ݙتے۔ اور اساں جتنا تھی سڳے اساں متحد تھیووں، اساں ہک ٻئے دے قریب آووں۔ ایہو ہی سئیں محمد رمضان شوری سئیں دا پیغام ہے اور ایہو پیغام سرائیکی اتحاد دا ہے۔ تاں انشاءاللہ تعالیٰ سرائیکی اتحاد اے پیش خیمہ بݨسی پورے سرائیکستان دے اتحاد دا، پورے وسیب دے اتحاد دا۔ اور جیڑھی ڳالھ ٹانک توں شروع تھی ہے، چونکہ ٹانک جیڑھا ہے اے پہلا ضلع ہے سرائیکستان دا، اتھوں ہی سرائیکستان شروع تھیندا پئے۔ تاں ابتدا توں جیڑھی ڳالھ شروع تھی ہے، او انشاءاللہ تعالیٰ چھیکڑ تئیں ویسے، اور خاص طور تے دیرہ اسماعیل خان، اینکوں آکھیندے سے دیرہ مکھ سرائیکستان۔ تاں اے چہرہ ہے پورے سرائیکستان دا، سرائیکی لوگ کیویں ہوندے ہن، انہاں دے رسم و رواج کیا ہن، انہاں دا خلق اخلاق کیا ہے، انہاں دا ورت ورتارا کیا ہے، انہاں دا اٹھݨ ٻہݨ کیویں ہے، انہاں دے وچ کتنی محبتاں ہن۔ تاں ایہہ ساریاں چیزاں ݙیکھݨا ہوون تاں بندہ دیرہ اسماعیل خان آوے، اتھوں ہی پتہ لڳدے کہ سرائیکی قوم کیا ہے۔ تاں میں ہݨ آخر وچ کجھ شعریں دی درخواست کریساں اشرف پٹھاݨے خان کوں، جو ہݨ اساں وقت نہ ونڄاؤں۔ تے ہݨ اساں مقصد ہے کہ جتنا تھی سڳے کٹھے تھیووں، اور جیویں محمد رمضان شوری سئیں چاہے کہ ساکوں جنوبی پنجاب نہیں چاہیدا، جنوبی پنجاب ساݙے واسطے ڳالھی ہے، ساݙے واسطے مندا ہے، ساکوں سرائیکستان چاہیدا ہے، اونویں سرائیکستان چاہیدا ہے جیویں کہ ٻئے صوبے ہن۔ اساں نہ برتر صوبہ منگدوں، نہ کمتر صوبہ قبول کریسوں۔ تاں اے آئینی مسئلہ ہے اور کݙاہیں وی امتیازی سلوک اساں برداشت نہ کریسوں، چونکہ اے آئین دے وی خلاف ہے، اسلام دے وی خلاف ہے اور اقوام متحدہ دے چارٹر دے وی خلاف ہے۔ کہیں نال تساں کہ باقی صوبے جیویں سئیں محمد رمضان شوری سئیں ݙسین کہ انہاں دے شناخت تے ہوون تے ساکوں بے شناخت کرو، ایندی اجازت نہ آئین ݙیندے، نہ اسلام ݙیندے، نہ دنیا دا کوئی قانون ݙیندے۔ تاں انشاءاللہ تعالیٰ اساں سرائیکستان گھنسوں۔ ہݨ آخر اچ سئیں اشرف پٹھاݨے، میں صدام خان بلوچ دا ضرور ذکر کریساں۔ میں آکھداں ساݙے نوجوان جیڑھے ہن، اے اساݙی آس وی ہن، اساݙی امید وی ہن اور اساݙی تمنا وی ہن اور اساݙا مستقبل وی ہن، اساݙے مستقبل دے قائد وی ہن۔ اساں گزاری ٻیٹھے سے، ہݨ انہاں صدام خان بلوچ تے انہاں نوجوانیں سارا کجھ سنبھالݨے۔ لیکن میں صدام سئیں کوں آکھیا بھئی تساں گفتگو کرو، انہاں کہ میں اپݨا ٹائم اپݨے قائد سئیں محمد رمضان شوری سئیں کوں ݙینداں۔ تاں اساں ول کہیں ویلے سئیں صدام بلوچ سئیں دا خطاب وی سݨسوں اور انہاں دی خدمات کوں سلام پیش کریندے سے۔ اے ہر نوجوان واسطے آئیڈیل ہن۔ تساں ݙیکھو کہ 2016 دی ڳالھ کیتی ہے، تے 2016 کنوں اڄ 21 تھی ڳئے، تے اے ٻال، اے نوجوان سب کجھ قربان کیتے ودن۔ شوری سئیں دے نال نال ہن اور سب کجھ قربان کر ݙتے نے، اپݨا وقت، اپݨی جوانی۔ اور تاں اساکوں ایہو جہے نوجواناں دی ضرورت ہے۔ جیویں محمد خان شعر پڑھدے پئے ہن جو ساݙا حق کھاوݨ ہݨ سوکھا نہیں، ساݙے ٻال الاوݨ سکھدے پئے۔ سئیں اشرف پٹھاݨے خان۔ بڑی مہربانی سئیں۔ سب توں پہلے میں رضوان قلندری دا شکریہ ادا کرنا کہ ساݙے نال اتنا پیار، اتنی محبت، اتنا سفر، اتنا ملاپ کیتی ودن۔ سارے دی نذر ہک سرائیکی ترانہ۔ جگ جگ جیوے ساݙا روہی چولستان، جیوے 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 ساݙا سوہݨا سرائیکستان۔ جگ جگ جیوے ساݙا روہی چولستان، جیوے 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 ساݙا سوہݨا سرائیکستان۔ خواجہ فرید پیر پٹھان زکریا باہو سلطان۔ جگ جگ جیوے ساݙا روہی چولستان، جیوے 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 ساݙا سوہݨا سرائیکستان۔ واہ، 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 واہ۔ روہی چولستان سوہݨا، روہ روہی تھل دمان۔ روہی چولستان سوہݨا، تیلا ڈراور رب دی شان۔ روہی چولستان سوہݨا، روہ روہی تھل دمان۔ روہی چولستان سوہݨا، تیلا ڈراور رب دی شان۔ سندھ دریا راجن پور رحیم یار خان۔ جگ جگ جیوے ساݙا روہی چولستان، جیوے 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 ساݙا سوہݨا سرائیکستان۔ واہ واہ۔ واہ جی واہ۔ سرائیکستان سوہݨا، بہاولپور ڈیرہ ملتان، سرائیکستان سوہݨا، جھنگ میانوالی ڈی I Khan. Saraikistan سوہݨا، بہاولپور ڈیرہ ملتان، سرائیکستان سوہݨا، جھنگ سرگودھا ڈی I Khan. سخی سرور دین پناہ، اشرف پٹھاݨے خان۔ جڳ جڳ جیوے ساݙا روہی چولستان۔ جیوے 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 ساݙا سوہݨا سرائیکستان۔ خواجہ فرید پیر پٹھاݨ، زکریا باہو سلطان۔ جڳ جڳ جیوے ساݙا روہی چولستان۔ جیوے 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 ساݙا سوہݨا سرائیکستان۔ واہ، واہ، واہ۔ سرائیکستان زندہ باد۔ سرائیکستان زندہ باد۔ تیݙی شان میݙی شان۔ سرائیکستان، سرائیکستان۔ تیݙی شان میݙی شان۔ سرائیکستان، سرائیکستان۔ بہاولپور نہ ملتان۔ صوبہ صرف سرائیکستان۔ بہاولپور نہ ملتان۔ صوبہ صرف سرائیکستان۔ انشاءاللہ تعالیٰ ایں نعرے نال، ایں دعا دے نال اجازت گھندے سے اڄ دی کچاری کنوں۔ تاں شالا ویڑھے دی خیر ہووے، وستی دی خیر ہووے، وسیب دی خیر ہووے، سرائیکستان، پاکستان، سارے جملہ جہان دی خیر ہووے، ہر انسان دی خیر ہووے۔